سلام سلام ناي مبو يوتيوب بيسو تخاتاتلتي خمينيكم دحنا دخم أنا دحنا يجزابير مسكن كم تا أنا دحنا للخوة دحنا خدكون لي بعلت ملء تصفية انقا عود صحكم لماريام قنبت أنا خمينيكم دحنا دخم نعم سايي لما أنت وعلى مالتي دك عبيتي أوزي كم تا تريني خداني تخادارينا نوجوه ساعة 11 يونيو خمينيكم دحنا دخم لالك يوزي لأيام نادق عبيت واي اكزابيري مسكن بصوبق بحت خوعلي مالتي بقوحاتي انا غيها انا اوزي شتاي كبابيرة تريقوا لهم ناس الاي تخادادين خخيدي مالتيو نعناي مسايي مالتيو او سدت للخن حواتي معاري سدت كن باريخو المريت عدخن وقيخن لا بدج بيت كريستيانة وقعي قبركن خميري خنان اندحر لي تقونن كاتر اسخاستا اي المسل ناوزي دمو خمزي اقيري يجزاي لخد بسرو الرساس حخا جزا خمخاد اي فوتي جن عيال جلس للي وليلة خوخواني خالي مالتيو خمزي اقير الناس عاطفة اندحر كيدخ من لستلو خد سيدو لنوك لصرق حيب لي لحصق حيب لي مالتي راي ابو نايك عاوزي انا عاطفة ايه تريق الله خنا قحيتي قرقون دا ايو طاولا الجزا قميط مالتيو كشني لي تقمط يوم من يبلاني مالتينا أي فوتي دقتات مدر باي وحيتي قال ويا أخاخي ويو أبزاز أبا جزاي مالتي رأي أو زيرو دحر بيت كريستياني دمو تريو اللي خنزي ستي جزازي اجزاي كخديه دس الول ست بس ما ام جزالا قعزي اللين بي ست خفت طريق نيت فلطاي يهو ازي ستي جزازي الجزاي لاخدكو يه حقوس يله بقاтай خملكم كغزابيرن ان حاغوس كاوشطنا ايطفا እግዚአብሔር አምላክ ደስታና ይብዝሐልና አውዚ ደሞ ገዛዬ አታቴ ማለትዩ እውነት ዋላ ጠሜኻስ ገዛ ካልሙስለ የለይና እግዚአብሔር አምላክ ለስደተኛ ለሆን ጊዜ ምጽእ በእውነት ተዕረፍካ ተሐጎስካ ዓለም ምሕላፍ ዋጋ ይብላይና ለሓንተ ዓመት ዋላ ትኹን ተደሲትካ ምሕላፍ ጽቡቕ እዩ እውነት ደስታስ ካብ ገጽ ደቂ ሰባት ይጥፋ ይልብል ጽቡቕ ንመነ ደስታ ክገጥመና ጽቡቕ ንመነ ጽቡቕ ክገጥመና እውነት መኻሪት ኮይነ ምናምን ለይኾነሲ ኣብ ሰላም ኣብ ፍቅሪ ብጽቡቕ ነገር አለ ማለትና ሰብ ለይገሩ አገሩ ከምዚሉ አይንበል ና ሰብ ደስታ አይነጥፍእ ምክንያቱ ትክክለኛ ድቃስ አይትድቅሲና አነ ብነሰይ ሕጉስቲ የድኻይ ሕጉስቲ እግዚአብሔር ይመስገን ድኻለ ይኹንኪ እግዚአብሔር አምላክ ዕድመይ ጥዕና ዓይነ ወርኪውኒ በጣም ሕጉስቲ ኮይነ ኢል ነበር ገዛ ለይብለይ ፎቅ ለይብለይ መኪና ለይብለይ አይብሊ በጣም የልምነ ሰሪሕ መርአያ ደቅ ንስቲ ክኾን የልደል ግን ብዙሕ
ካብ ዓቕመይ ልላዕሊ ኣይጭነቂ ማለት እዩ ናውዚ ሜረዳ ኣርሴማ ደንጉያትኒ ብጣዕሚ እየ ተናዲደ ብጣዕሚ ማለት እዩ በቃ ረያ ንግርምቢጥ ላ ስርሕኒ እየውዚ ፀውሕለላ ስራሕኩ ቡና ኢለቀራርዮ አውዚ ታይ ዴላልኩ ዋ ሜረዳ ኣርሴማ ደንጉያትኒ ምናምን ላልኩ ገፀይ ማይ ተሓጽዮ ነይረ አጋጣሚ ማለት እዩ ከምቲ ትሪአን ኣለኸን ታኸይ ዓይነይ ቆርቂሩ ገና እየ ቁርሲ ቆረስኩ ቡና የሰትኩ ይጽበለኹ እየ ልሜር ማለት እዩ አውዚ ደሞ ጎጎይ ላየው ዚ ደሞ ሙጎዬ ረያ ሙጎ ብሩኽ ባሕቲ ይግበረልና በእውነት ብሩኽ ዘበን ይግበረልና ዘበንና ይቀይረልና ና ጽቡቅ ንመነ ና ሰብ ሕማቅ ሼር ንምግባር ና ሰብ ሕማቅ ልምብዛሕና ሰብ ሕማቅ ከድንቀና ይውልና ለነበረና ውሎ ረያለው ማለት ለዚ ይመስል ሓቢትኩም ቡና ስተዩ ሜረዳ ኣርሴማ የለ ተልኩ ሜረዳ ኣርሴማ የለ ሰምዐኒ የለና ቡና ሓቢርኩም ናስተይ ደቂ ዓበይቲ ፈጫኔኩም እየ ናቃደም በሉ ደቂ ዓበይቲ ወሮጢሐ ዳጋ ሓሙስ ወጻኹ ገለላለት ሞኽ ከብሊዓትኒ ህዛ ኣነለ ታይ ሸገራት ንመሲልኩም ዘኽዳን እዚኣ ሃመይ ገይራ ጸሊአ እያ እሾኽ ኮይኑ ማለት እና ክብራት ቤተሰብ ወሕምባሻው ዝኒአ ትሪእዎ ኣለኹም ሰብ ብዓቕሙ እዩ ምክንያቱ ልወልዐ የለይ እዚ ከዓ ሙጎ ለዓመታ ከምዚ ይዕቀርኩም ኣብ ስደት ለለኹም ኣሕዋተይ ደሞ ብሰላም ንመሬት ዓድኩም ተወቅዑ ይግበርኩም ዘም ኣሕዋተይ ማዕረይ ድንግል ማርያም ለባረኸ ስደትኩም ይባረኸልኩም ዘም ኣሕዋተይ ማዕረይ መጨረሻኩም የጸብቀልኩም ናናጋ ሰዓት የለና እና ንዑ ህዝብ ቡና ንሰቲና ብሓደት ንዑዲ ዕጣን ገብረልኩም ዮ ፋፋ ልበለም የኔ ማረች فلت الكلمة عم بيتري وعدا المقرات لي متخوين يو بيني سلالخونكم مالتي دك عبيتي نا بروح بعلي قبرلنا انا قاسات يلنا دك عبيتي واي بونت اسدت اما قلطو بطعمي يخبي زغلاينا فوقت حيسك عد ما كتقر خبيدينا تاريخ قيار مدينة عالمينا مدينة عالم تاريخكم قيروا المريت عدكم يوقعكم زم حواتي معري زمانكم يغير لكم الوقت اللي بالجزية مسألنا نعايزكم لي يوقح جزية اللي تريونا لمتصعانة دمو سدت لهم حواتي تعرفوا له جزية هاوكم نياري عيلكم توبعوا اللي يقولكم أعدكم توعلوا ويقولكم حساب لبكم اسميرو أعدكم أفيلكم صولدكم نالب لبكم توقعوا جزيهاكم زم حاتي معري داقم انكو عاصحنا انكو عاصحكم يقول لكم حاجة نعبنا مسانا ستيو بالقعبيتي عاد خالي مسس بسوادا درتي لي እና ተሞስ ስደት ዘሎ ኣነሲ ብዓረብኛ ሲ ብመሰንጀርስ ብዓረብኛ ደስርሒ ልዞም ቆልዑ ድምጽ ኹንዮም ገለ ኢሎም ግን ዓረብኛ ብዙሕ ዕብየ ከምተን ልኽእላላው ዝራእሲ صح ገለ ልሲ ብዙሕ ስለለይ ክልየም በይ ልኽእለ ተዓቂወሉ ገለ ይኾነ ዞም ሓዋተይ ማዕረይ እና እንድሕር ከምኡ ኮይኑ ለኽሰርሕ ይኽእል እየ ታሸር ማርግን ሼር ይብልየና እግዚአብሔር ኣምላኽ እስሬት ልል ሓዋትኩም ደሞ ማጻጽ ይፍጠረሎም تجنق لكم تجنق الله دمو እግዚአብሔር አምላክ ንዓታ መንጨለት ኮይኑ ደቅዋ ካጸልማት ልወጽሉ ይጎረም ማለት የዘም ኻቴማ ትልነው ላ ወለድና ትልጭነቅ ላ ወለድና ሰላም ገይሩ ተዓጽይዎ በር ኸፊቱ ለመሬት ዓደም ለወቅሉ ይጎረም እና ዓረብኛ በዚህ ስለለይ ኸልየ በእውነት እንበይ ብን ዓረብኛ ዲዛይንስ ክናገር ይኸል የድምጽ ኾነምስ ይኸልየና بمسنجر لا مسخن دمص خوني قالت لاندخن كل يوم بي سقعت لسلالي محورا ميديا حز سلالي جمرك ام بي هم زخالي ايتو صدقو بونت انا لسه كفات لحسو لبونا يليك زاير مسكن لبونا يغير اللي يلنا اسدت لكم حواتي سدتكم يوارخلكم لنبع العين دومك زاهر املاك دباسي فطردو بونت زن نبع داولدنا اسريتني اخواتنا تشنق علخن حواتناس مدينة عالم وبي ونت ما بيتي قاس كندي سدة تحليفة أيام
نايا ጸጋ ተኻፊና ረይዋ አውዝ ደረጃ ዝጽሕና ተመስገን መድህና ዓለም ማለትና ስደትና ታልባረኸ አትሞ ስደት ለልኹም አትም ጸልማት ለልኹም ከዓ ስደትኩም ባሪኹ ለመሬት ዓድኹም ይወቅዕኹም ይልል እና እግዚአብሔር አምላክ ትሕጎስሉ ጊዜ ይጎረልና ትሕጎስሉ በተለይ ስደት ለልኹም ንሕና ሰዓድና ይናዋይ እና ቡና ላቀዳሕና ኢና ሀዚ ንዑም ሰና ቡና